Bonjour tout le monde, Chakom. J'espère que nous sommes au top, en bonne santé, en bonne humeur. Alors, pas une recette, mais deux. Vous allez voir, deux recettes pour le goûter, très facile à faire. En plus, mais ça couche plus les ingrédients, 0 œuf. Vous allez voir, trop simple. Alors la première, c'est des beignets pour la confiture. Ou la deuxième, c'est des petits biscuits farcis de figues. Vous allez voir les deux recettes très simples. Comme 0 œuf, mais ça couche les œufs. Alors pour la première recette, les beignets, dans un récipient, 140 ml de lait tiède. Vous aidez 40 g de sucre. Vous aidez 4 g de levure boulangère. نخلطو مليح حتى تذوب كاع لا لevure. ومن بعد نزيدو 250 g de farine, une pincée de sel, شويه la vanille. نخلطو مليح. Et voilà, من بعد هنايا on forme une boule. ومن بعد هاتيك هنا نزيدو 20 g de beurre. Et maintenant on vient pétrir pendant 10 bonnes minutes. Et voilà, je fais la pâte qui fait bien souple. Donc, on va عليها ونخلوها تريح un quart d'heure. Et voilà, un quart d'heure jazo. Donc, ce qu'on va faire, on va diviser cette pâte en 10 parts. Voilà. Donc, on va نخليهم يريحوا 4 ساعات أخرى. Et voilà, donc on vient confectionner nos petits beignets. Vous allez voir, trop simple à faire. ناخذوا une boule, نحلوها بالغولو pâtisserie. ومن بعد هاتيك نحلوها بيان فينا. ومن بعد من الفوق على دان كوتو نديرو دي بتيت زونتاي. ولوط كوتي هنايا نديرو لا كونفيتور. الوغ انا درت لا كونفيتور نتوما تقدروا ديروا لا بات تارتيني، تقدروا ديروا بور دو كاكاوات جيتان مليحه. دوكا نقلبو هنا نلصقو مليح لا بات باش لا كونفيتور ما تخرجش. نطوو لي دو كوتي et on vient rouler حتى l'autre extrémité. ومن بعد هاتيك هنايا لي بوردور لازم نلصقو مليح لاباط باش ما تتحلناش كي نقلوها. اي فوالا شوف كيفاش جات شابه. دوكا نحطوها دون ان اوتر بلا يكون شويه فاريني باش ما تلصقناش. ونكملو دو لا ميم مانيير كاع لو ريست تاع لاباط. اي فوالا هنايا جي فاسوني لي 10 بار. دوكا نخليهم يريحوا pendant une demi-heure. نغطي عليهم ونخليهم يريحوا une demi-heure. Et voilà une demi-heure après نخمروا شويه. دوكا نقليهم. هنا نديروا شويه زيت ماشي بزاف. ومن بعد كي يسخن الزيت نحطوهم يتقلاو. الوغ هنا لو فو يفو با يكون بزاف فور. مع الاول ديروه فور باش تسخن الزيت. ومن بعد كي تحطوهم يتقلاو نقصوا شويه باش يطيبوا اكور. Et voilà nos beignets واجدين. شوف كيفاش جاو bien croustillants, bien savoureux. Alors هنا من الفوق انا درت شويه سكر غلاس ودرت شويه لا كانيل. فوالا نحلكم وحده نشوفوا كيفاش جاو بزاف خفاف وماشي معجنين. ولا كونفيتور بون هنا سخونه صافي لا كونفيتور لي ليكيد. كي تبرد لا كونفيتور تحكم روحها. قلت لكم تقدروا ديروا لا فارس اللي حبيتوها، تقدروا ديروا كومبوت دو بوم، تقدروا ديروا قلت لكم باتا تارتيني كيما حبيتو. اي فوالا خلاص لا بروميير ريسيت. جيسبر عجبتكم. جو فو كونساي دو تيستي سي تري بون وجاو فريمون خفاف. كيما قلت لكم دائما كي نجيو نطيبوا دي غاتو نقولوا لازم يكونوا لي زو مي با فورسيمون. هنا سون زو درنا لي بيني بزاف هايلين. دوكا on va attaquer la deuxième recette. Alors pour les biscuits fourrés هنايا نديركم لا بات ونحقو dans un récipient. نديرو 125 g de beurre يكون مو. نزيدولو 2 cuillères à soupe de sucre glace. نزيدو une pincée de sel وشويه لا vanille. alors هنا نخلطو bien le tout. ومن بعد نزيدو un pot de yaourt nature en mélange. et enfin نزيدو 120 g de farine. ومن بعد هنا نلمو لا بات. alors هنا شوفوا لا بات اذا جاتكم بزاف طريه تقدروا تزيدوا شويه لا فارين. واذا حكمت روحها سي بون. فوالا راني لميت لا بات تاعي فو با لا بيترير. دوكا جو في لا ريزيرفي pendant 10 minutes frigidaire. et pour la farce انا عندي 250 g de purée de figues sèches. واش درت كانوا عندي لي فيغ ساج فورتهم ورحيتهم. ومن بعد تيك هنا نزيد لهم une cuillère à soupe de beurre ونزيد لهم شويه لا كانيل. الوغ هنا تقدروا تزيدوا تاني كيما بتيت كويير كافي تاع مازهر وشويه قرنفل. انا ما درتش مي كيما حبيتو. ومن بعد هنا ميلونج بيان. ودوكا اون فيان فاسوني نو بيسكوي. الوغ هنا راني جبت لا بات بردت. ندير شويه لا فارين في البلون طرافاي باش ما تلصقش.
j'étale bien ma pâte. وبعد تيك هنا في لو بور نحط لا بات دو فيغ. وبعد جو رول. وبعد هنا نقطع دي بتي ريكتانغل. وبعد هنا جو في ابويي بلا فورشيت. تقدروا ديروا سونس دو لا لونغور ولا لا لارجور باسكو لي بيسكويت يتباعوا برا هنايا تلقاو لا تراس تاع لا فورشيت او سونس دو لا لونغور مي سي با امبورطون. ونعاود لا ميم اوبيراسيون مع كاع لا بات. Et voilà nos petits biscuits واجدين. دوكا je viens les badigeonner بشويه حليب. دوكا je vais les enfourner à 180 degrés pendant 20 minutes حتى وين يحمروا لكم مليح. انا شعلت لهم شويه الفوقاني. Et voilà nos petits biscuits fourrés بلا بات دو فيغ راهم واجدين. alors انا درت لا بات دو فيغ نتوما تقدروا ديروا لا بات دو دات تاني كتجي بزاف هايله. Et voilà, j'espère عجبتكم la vidéo تاع اليوم. J'espère عجبكم les deux recettes de goûter. Très facile à faire. C'est 2 gâteaux pour le goûter sans les œufs. Très très simple à faire, économique ou بزاف بنان. Voilà, إذا عجبتكم la vidéo تاع اليوم un petit like, un petit commentaire. ونتلاقاو إن شاء الله dans une autre vidéo. Au revoir les amis.